السلام علیکم۔ جی ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان حسین اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور پروگرام وسیب دے حالات گھن کے حاضر خدمت ہاں جناب۔ اور اج جیہڑی ہستی، جیہڑی شخصیت میرے نال موجود ہے، اوندے بارے چ میں ایہو کجھ آکھساں کہ گالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ڈیکھیں۔ گالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ڈیکھیں، ایہہ نہ سمجھیں کہ میری منزل کوں زمانے لگسن۔ اج ضیغم صاحب ساڈے نال موجود ہن، ضلع لیہ، چوک اعظم توں۔ اساں سب توں پہلے تے انہاں دا شکریہ ادا کرینے ہیں، انہاں دے لکھ تھورائت، انہاں دیاں محبتاں دا بے حد شکریہ کہ ساڈے سٹوڈیو تشریف گھن کے آئے۔ اور اوں توں بعد انہاں دے نال گالھ مہاڑ دا سلسلہ شروع کریسوں کہ ضلع لیہ اور چوک اعظم دے جیہڑا علاقہ ہے، اوندے مسائل دے اتے گالھ بات کریسوں، کیونکہ انسان دوست شخصیت ہن اور سیاسی اور سماجی لوگاں نال انہاں دا بہت سارا اک گہرا رشتہ ہے۔ اور ناظرین، ایں شخصیت دے بارے دے وچ میں ایہو کجھ آکھساں کہ ایہہ او شخصیت ہے کہ جیہڑی اپنے علاقے دے ہر امیر اور ہر غریب دے نال ایویں پیار کریندے ہن کہ جیویں سکے بھراواں دے نال پیار کیتا ونجے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ضیغم صاحب، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک۔ سائیں، اساں تہاکوں جھوک ٹی وی دے پلیٹ فارم دے اتے ویلکم آہدے ہیں۔ ست بسم اللہ، جی آیاں کوں، سجن آون اکھیں ٹھرن۔ تہاکوں کیسا لگا ہے ساڈے کول اتھاں جھوک ٹی وی دے سٹوڈیو دے وچ آ کے؟ الحمدللہ، بہت اچھا لگا ہے۔ تہاڈا جھوک ٹی وی بہت اچھا پروگرام ہے تے ایندے جیہڑی ہے اساں سندے رہندے ہیں، بہت ایندی جیہڑی ہے گالھ مہاڑ تہاڈی، اوہ بہت اچھا تساں اجاگر کریندے وے پروگرام، بہوں اچھا لگا ہے ساکوں۔ ناظرین، میں ایہہ ڈسیندا ونجاں کہ ضیغم بھائی دی جیہڑی مادری زبان ہے، اوہ پنجابی ہے، لیکن میں اکثر اپنے پروگراماں دے وچ گالھ کرینا کہ ساڈے خطے دے وچ رہن والے، ساڈے وسیب دے وچ رہن والے لوگ، ساڈے 23 ضلعے چ رہن والے لوگ، اوہ پنجابی بولیندن، اوہ اردو بولیندن، اوہ سرائیکی بولیندن، اوہ پشتو بولیندن، اوہ بلوچی بولیندن، یا اوہ انہاں دی رانگڑی زبان ہے، اوہ تمام دے تمام ساڈے بھرا ہن اور تمام دے تمام ایں خطے دے وارث ہن، ایں علاقے دے وارث ہن۔ تے ضیغم بھائی، ایہہ ڈسیسو کہ جھوک ٹی وی وسیب دی آواز ایں وسیب واسطے، ایں خطے واسطے جیہڑا کم کریندا پئے، ایندے تے تساں کتنے پرسنٹ مطمئن وے؟ بہوں سارے مطمئن آں، بہت اچھا کم تھیندا پیا ہے۔ ساڈے چوک اعظم تے وی انہاں دا دفتر ہے پیا، تے جھوک ٹی وی جیہڑا ہے اپنا سرائیکی جیہڑا چیئرمین صاحب ہن، انہاں نے وی وقتاً فوقتاً چکر لیندے ہن، تے بہوں اچھا کم تھیندا پیا ایندے اتے۔ اچھا، ایہہ ڈسیسو کہ تہاڈے چوک اعظم دے علاقے دے وچ جیہڑے مسائل ہن، جیہڑیاں مشکلات ہن، کیونکہ ماشاءاللہ تہاڈا ڈھیر سارے ایسے غریب لوگاں دے نال واسطہ رہندا ہے کہ جنہاں دے ڈیلی دے کوئی نہ کوئی مسئلہ ہوندا ہے، تھانے دا، کچہری دا، پٹواریاں دا۔ تساں کیا سمجھدے وے کہ پی ٹی I دی حکومت آون دے نال کوئی مسئلے حل تھئن یا کوئی نہ؟ کوئی نہ۔ مطلب کیوں نہیں حل تھئے؟ کہ اوندی وجہ، ریزن ڈسیسو ساڈے ناظرین کوں، تاکہ اساں جیہڑے لوگ ساڈے مسئلے حل نہیں کریندے پئے، اوہ حکومت دے ملازم ہن، اوہ ساڈے ملازم ہن، کیونکہ کوئی وی سرکاری ملازم ہوندا ہے، اوہ اوں خطے دا ملازم ہے۔ اوندا حق ہے، اوہ پٹواری ہووے، اوہ تحصیلدار ہووے، اوہ پولیس والا ہووے، اوندا حق ہے کہ اوہ علاقے دے لوگاں دے مسائل اور انہاں دی گالھ بات سنے۔ ایندی وجہ، ریزن کیا ہے؟ ایندی ایہا وجہ ہے کہ جیہڑے ساڈے اپنا ایم پی اے، ایم این اے ہن، اوہ توجہ نہیں دیندے۔ انہاں نوں زیادہ توجہ دیونی چاہیدی ہے لوگاں دے کم کرن واسطے وی، کم حالات چاون واسطے۔ اوہ کم ایں وجہ توں کم نہیں تھیندے بھئی اوہ توجہ زیادہ نہیں دیندے ایں کم تے۔ ضیغم بھائی، ماشاءاللہ تساں کافی سینئر لوگاں دے نال تہاڈا واسطہ ہے، اور پارٹیاں دے حوالے نال اگر اساں گالھ کیتی ونجے تے تہاڈا مسلم لیگ نواز دے لوگاں نال وی واسطہ ہے، تہاڈا پیپلز پارٹی دے لوگاں نال وی واسطہ ہے، تہاڈا پی ٹی I دی حکومت دے جیہڑے لوگ ہن انہاں نال وی واسطہ ہے۔ اساں انہاں ترے پارٹیاں کوں آزما چکے ہیں۔ آیا کیا تساں کیا مشورہ ڈیسو ایں ٹائم جھوک ٹی وی دے جیہڑے ناظرین تہاڈا پروگرام ڈیہدے بیٹھن کہ آون والی حکومت جیہڑی ہے، اوہ آون والے الیکشناں دے وچ ساکوں سرائیکی وسیب دے لوگاں کوں کیہڑے شخص کوں ووٹ ڈیونا چاہیدا ہے؟ جیہڑے ساڈے علاقے کوں ترقی ڈیون، جیہڑے علاقے دے وسیب کوں ترقی ڈیون۔ ایہہ علاقہ جیہڑا ہے نا پسماندہ علاقہ ہے پیا، اوہ زیادہ اپنے علاقیاں کوں ترقی دیندے ہن۔ لاہور تھی گیا، اسلام آباد تھی گیا، ساڈا ناپسماندہ علاقہ ہے، اینکوں ترقی ڈیون واسطے ساکوں جیہڑا ہے سرائیکی جیہڑا وسیب ہے اوندے نال تعاون کرنا چاہیدا ہے۔ آخری میں ڈو سوال تہاڈے نال ایہہ کریساں کہ ساڈے ایں خطے دے جیہڑا کسان ہے، کیونکہ ماشاءاللہ تساں خود وی کھیتی باڑی کریندے وے، تساں کیا سمجھدے وے جیہڑا ایں ٹائم جیہڑا کسان ہے، اوکوں کیہڑی کیہڑی مشکلات ہے جیہڑی حکومت بالا تک ساڈے کوں پیغام ڈیونا چاہیدا ہے؟ حکومت بالا کوں اساں کیہڑی ڈیمانڈ کر سکدے ہیں کہ اوہ کیہڑی کیہڑی مشکلات دے وچ ہے ایں ٹائم؟ کسان کوں جیہڑا ہے جی کھاداں سستیاں کیتیاں ونجن، گنے دے ریٹ اپ کیتے ونجن۔ جیہڑی فصل آون والی ہے، اوہنوں جیلے کسان کول ہوندی ہے، اوندا ریٹ کم ہوندا ہے، جیلے تاجر کول لگی ویندی، اوندا ریٹ جیہڑا اوہ چڑھا دیندے نیں۔ تے کھاد جیہڑی ہے، اوکوں سستا کیتا ونجے تاکہ کسان کوں فائدہ ہووے۔ اچھا، اوں توں بعد جیہڑیاں فصلاں ہن موجودہ، کیونکہ پچھلی کپاہ دا بڑا ساکوں بحران دا سامنا تھیا، ساڈا کسان بڑا پریشان تھیا، کیونکہ بیچارے قرضے تے پیسہ چیندے ہن، او مطلب سود خوراں کولوں سپرے گھندے ہن، او مطلب کیونکہ مجبوری ہے اوندی، او کھاداں سپریاں ادھار تے گھندے ہن، لیکن اوندے باوجود کپاہ دی جیہڑی فصل آئی، انہیں کساناں کوں بڑا مایوس کیتا ہے۔ تے باقی جیہڑیاں فصلاں ہن، ایں ٹائم گندم دی موسم ہے، کنک دی موسم ہے، تساں کیا سمجھدے وے کہ کنک دی کیا پوزیشن ہے؟ گندم دی فصل اچھی فصل ہے، اگر کسان اوکوں سنبھال گھنے، لیکن کھاداں بہت مہنگیاں ہن، کسان دوائیاں بہت مہنگیاں ہن، سپرے وغیرہ جیہڑا انہاں نے کرنا ہے، او جیہڑا ہے اوندے تے اگر توجہ ڈیوے تاں فصل اچھی تھیسی ان شاء اللہ تعالیٰ۔ فصل دا عنوان اچھا ہے، موسم وی اچھا ہے پیا۔ ہاں جی ناظرین، ساڈے خطے دا جیہڑا کسان ہے، او پورا سال محنت کریندا ہے، اور اساں اوں خطے دے رہن والے لوگ ہیسے، اوں وسیب دے رہن والے لوگ ہیسے کہ جیہڑے علاقے دے وچ کسان پورا پورا سال محنت کریندا ہے، اور اساں پورے پاکستان کوں چلاون والے لوگ ہیسے۔ اگر ساڈے ایں خطے دا کسان اگر اپنا کم کرنا چھوڑ ڈیوے، فصلاں بیجنیاں چھوڑ ڈیوے، تے پورے پاکستان دی معیشت دا جیہڑا ہے نا، ایویں سمجھ گھنو کہ رک ویسی۔ لیکن اوندے باوجود ساڈے ایں خطے دے کسان دے نال مترے پتر والا سلوک کیتا ویندا ہے۔ ساڈے کول پانی دی ساڈے کول سہولت کائنی، نہراں تاں ساڈے کول موجود ہن لیکن پانی کائنی۔ اور اوں توں بعد مثلاً کہ ساڈے کول ڈھیر سارے بئے ایسے ساڈے مسائل ہن کہ جیویں ضیغم بھائی ڈسیندے بیٹھے ہن کہ کسان کوں بڑیاں ساریاں چیزاں the problem ہے، کھاد ہے، سپرے ہے۔ اور اچھا، ایہہ ڈسیسو کہ اتھوں دا جیہڑا مزدور ہے، ایں ٹائم مہنگائی دا عالم اتنا ہے کہ لوگ اپنیاں اعضاواں ویچن تے تیار تھی گئے۔ لوگ ایسے ایسے مطلب کم کرن تے، جیویں چوریاں، ڈکیٹیاں، بڑے سارے معاملات ہن۔ ایہہ مہنگائی دی وجہ توں، غربت دی وجہ توں ساڈے سامنے آندے پئے ہن۔ اور ایویں ہی میں اکثر ڈٹھا ہے کہ پریس کلب والی سائیڈ تے یا ایں پاسے لوگ اپنے چھوٹے چھوٹے بالاں کوں ویچن تے تیار تھی گئے۔ تے ایں بارے دے تساں حکومت بالا کوں کیا پیغام ڈیسو؟ ایہا پیغام ہے بھئی، کجھ جیہڑے ہن جناب چیزاں ساڈیاں روزمرہ دیاں چیزاں کھاون والیاں، انہاں کوں سستا کیتا ونجے۔ غریب عوام نہیں گھن سکدی، گھیو ہے، دال ہے، چینی ہے، انہاں دے ریٹ جیہڑے ہن انہاں کوں جیہڑا نا جی سستا کیتا ونجے، تاکہ غریب جیہڑا ہے او ایں غربت دے نال جیہڑا ہے او آسرا کر سکے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ آخر دے وچ ساڈے ناظرین جیہڑا جھوک ٹی وی وسیب دی آواز پروگرام تہاڈا ڈیہدے بیٹھن، انہاں کوں کیا میسج، کیا پیغام ڈیسو؟ اوں توں بعد اساں تہاڈے کول وی اجازت چاہسوں اور اپنے ڈیکھن والے ناظرین کول وی اجازت چاہسوں۔ ایہا پیغام ہے بھئی جھوک ٹی وی جیہڑا ہے بہت اچھا ٹی وی چینل ہے ساڈا۔ تساں جیہڑے ہو ایکوں اجاگر کریندے پئے ہو، اللہ تہانوں سلامت رکھے۔ تے جھوک ٹی وی ڈیکھن والیاں کوں وی جیہڑا ہے وسیب، اے سرائیکستان، صوبہ سرائیکستان دی آواز ہے، ایکوں اجاگر کرنا چاہیدا ہے، ساڈے وسیب دی آواز ہے۔ تے اللہ تہاکوں خوش رکھے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال موجود ہن جناب ضیغم صاحب اور بڑی خوبصورت گل بات کریندے پئے ہن۔ اور ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان، تہاڈا اپنا نوکر رضوان حسین۔ ول ملسوں اک نویں پروگرام دے نال، نویں مہمان دے نال۔ آخر دے وچ میں ایہو کجھ آکھساں کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ اللہ حافظ۔ ایسے ڈھیر سارے پروگرام ڈیکھن واسطے تساں ساڈے چینل دا وزٹ کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، شیئر کریسو۔ جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاڈی آواز تے ساڈی آواز۔